کیونکہ علی اعلیٰ علم دا عاشق ہوندا ہے، علی اعلیٰ حکمت دا عاشق ہوندا ہے۔ اور تیری برادری نال خدا شاہد ہے، منبر رسول تے بیٹھا ہاں، تے سچی ڳل ہے، بڑی محبت ہے۔ بھٹی صاحبان، تساں ٻہوں وݙے عزادار ہو، ماتمی ہو، تے مولا دی نیاز دا بڑا شوق ہے۔ تہاݙے نال بڑی گہری محبت ہے، اس واسطے تہاکوں ہک جملہ آہداں، علم نال محبت کر۔ میری قدر کریں ڳل دی۔ کہیں نال محبت کر؟ علم نال محبت کر۔ اللہ نے تیکوں اتنے انعامات، اتنا کجھ عطا فرمائے، ذرا آ، خود بھی پڑھ، ٻچیاں کوں بھی پڑھا۔ اے قرآن دراصل اہل بیت دا قصیدہ ہے۔ ایں منبر تے ضروری نہیں ادھر ادھر دی بات ہووے، قرآن مکدا ہی نہیں بھائی، احادیث مکدی بھی نہیں۔ ذرا غور کرو، اللہ نے اتنی شان عطا فرمائی، اتنا مقام عطا فرمایا، 10 ݙینہہ پورے ماواں، بھیݨیں، دھیاں، ٻچے، جوان، بزرگ، آئے بیمار، سارے اس واسطے گھراں اچ نہ ٻیٹھے، جتنا قیمتی سامان پیا ہا۔ کوئی پچھدا ہا، یار تہاکوں کیا ہو ڳئے؟ اساں تہاݙی ڳلی چ آنے ہیں، تہاݙے دروازے بند، کوئی ٻچہ کونی ہوندا۔ اساں ایہو کجھ آہدے ہاسے، بابا اساں زہرا کوں پرسہ ݙیوݨ آئے۔ مطلب بات ہے، ہر کہیں دے بیمار، حتیٰ کہ سارے بیمار بھی او آہدے ہن بھئی خرچ کرݨا پووے، کوئی گݙی دا بندوبست کرݨا پووے، کوئی چیئر منگاوݨی پئے ونڄے۔ دھیاں پتراں دا منت کریندے ہن بھئی ساکوں لے کے۔ اے 10 ݙینہہ پئے زہرا دیاں دھیاں دا ماتم کیتا ہے، پتراں دا ماتم کیتا ہے۔ تے میرا دل آہدا ہے میں تیکوں ݙساں چا جو حسین مدینہ کیوں چھوڑا ہے۔ ایندے ݙیکھ، اے 10 ݙینہہ رووݨ توں بعد، ماتم کرݨ توں بعد، سبیلاں پلاوݨ توں بعد تیری ذمہ داری مکی نہیں بلکہ ودھ ڳئی۔ بھائی صاحب، کیوں نہ ذمہ داری ودھی ہے؟ ذمہ داری، اللہ زندگی ݙے، ہیں؟ ذمہ داری ودھی ہے، ذمہ داری گھٹی؟ کیویں ودھی ہے ساݙی ذمہ داری؟ آؤ بھئی، لوکاں کوں ݙس، مجالس جو برپا کر، لوک آون، آ کے ٻہون، انہاں کوں ݙس، بابا میں ایویں نہیں ودا روندا، ایݙا بڑا تاجر ہاں، حلال نال کمانا، توں ݙیندا ہیں، میرے آباء و اجداد کوں ݙیکھ، میکوں ݙیکھ، صبح توں لے کے رہیں، ہر کوئی ستا پیا ہوندے تے اساں حلال کماوݨا شروع کریندے ہیں۔ آئیں ہر کوئی ولا سم ویندے تے اساں اڄاں اوں حلال کماوݨ والے برتن دھوندے ودے ہوندے ہیں۔ ایݙا حلال کمائے سے، نیاز ایویں نہ پکیندے، عزاداری ایویں نہ کریندے، ایں مشن دے ایویں عاشق نہ۔ او پچھسن وجہ کیا ہے؟ ݙینہہ رات کمیندے ہیں۔ میری طرف توجہ راہوے، چھوٹا جیہاں گھر بݨاوے، توں آہدیں ایں گھر اچ میں نہ رہساں جیتھی 14 دا ذکر نہ ہووے۔ توں چھوٹی جئی دکان بݨاویں، توں آہدیں میں ایندا شٹر نہ کھلیساں جب تک حدیث کساء نہ پڑھی جائے۔ اچھا، توں آہدیں میرے پتر دی شادی ہووے، توں آہدیں بابا ایندی شادی چنڳی نہ لڳسی، اوندے وچ اگر ذکر علی نہ ہووے۔ اچھا، توں ݙیکھ کے آہدیں اے میں دھی دا بندھݨ پیا کرینا، اے جو کنیز زہرا ہے، جب تک کنیز زہرا اپݨے گھر دے وچ زہرا دی مدح سرائی نہ کرے تاں اس وقت تک دھی پرناوݨ نہ۔ بھئی تیرے سارے مشن، اگر توں حج تے جا رہی ہیں، تیری اکھیں وس رہی ہیں، او آہدن یار تیکوں خوش ہووݨا چاہیدا ہے، تیکوں پھل پاوݨے چاہیدے ہیں۔ توں ویندا حج تے پئیں، روندا کیوں ودا ہے؟ توں آہدیں یار میں اوں تے ویندا پیاں، مدینے ونڄݨا میں، تے مدینہ جیلے یاد آندا ہے تے حسین دی ماں دی ذری بھی۔ فکر دے لوگوں کوں، فکر۔ اللہ تیکوں بڑی ذمہ داری عطا فرمائی ہے۔ ہیں انہاں کوں آکھ، مکہ ویندا پئے، اللہ دا گھر چمساں، ول روندا ودیں۔ کیوں؟ ݙیکھ کے فرمیندن، ایݙا وݙا رہبر، ایݙا وݙا مولا، ایݙا وݙا آقا، جیکوں اللہ نے فاطمہ بنت اسد جیسی ماں عطا فرمائی، پورے جاہلیت دا دور، جیکوں ݙیکھ پتھراں دی دیوار نے دروازہ بݨا کے ݙتا، اڄ تک روندے ودے ہیں، دنیا نہیں سنڄاتا جو کون علی۔